السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے تساں ݙیہدے پئے ہو سوجھل سویل پروگرام۔ کیا حال ہے ناظرین، ٹھیک ہو؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ تے اڄ تساں میݙے نال ہک خوبصورت شخصیت کوں ݙیہدے پئے ہو۔ جی بالکل، یقیناً تحصیل جامپور اور ضلع راجن پور دے لوگ جیڑھے نا انہاں کوں پچھاݨدے ہوسن، ڄاݨدے ہوسن۔ بڑے انہاں نے محنت دے بعد ہک اپݨا ناں بݨائے اور نہ صرف ناں بݨائے بلکہ اوندے اتے جیڑھا نا قائم وی رہ ڳئے اور ہک اپݨی پہچان تے ہک شناخت بݨائی ہے۔ جݙاں او کہیں اپݨی فیملی دے ناں دے نال پچھاݨے ویندن، اڄ فیملی جیڑھی انہاں دے ناں دے نال پچھاݨی ویندی ہے۔ فخر دی ڳالھ ہے، خواتین دا فخر وی ہن، ساݙا فخر ہن، ضلع راجن پور دا فخر ہن، جامپور دا فخر ہن۔ انہاں نال کریندوں ڳالھ مہاڑ تے ݙسیندوں کہ کون ہن۔ انہاں دا ناں رقیہ بی بی ہے جناب، اور باقی کیا کریندن، اے خود اپݨے زبانی آپ ݙسیسن جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے رقیہ؟ ٹھیک ہو؟ کائنات بی بی بالکل ٹھیک، الحمدللہ، شکر ہے اللہ دی ذات دا۔ بڑی خوشی تھئی ہے تساں ساݙے اسٹوڈیو آئے ہو۔ اور ماشاءاللہ ٻہوں مطلب تساں بزی ہوندے ہو، ٻہوں ٹائم گھنݨ تہاݙے کول بڑا مسئلہ ہوندے، اوندے باوجود تساں ٹائم کڈھے۔ تے تساں سارے ناظرین کوں ݙسیسو کہ تساں مطلب سیاست وی کریندے ہو، سوشل ورک which وی ہو ماشاءاللہ۔ تے پہلے اساں تہاݙے کوں سوشل ورک they حوالے نال پچھسوں کہ تساں کیویں شوق تھئے سوشل ورک which آوݨ، کیونکہ ساݙے وسیب دیاں جیڑھیاں خواتین ہن، ان کوں فیملی سپورٹ نہیں کریندی۔ سب توں پہلے تاں فیملی سپورٹ نہیں کریندی نا، جب گھروں ٻاہروں نکلدی ہے۔ بالکل۔ ول معاشرہ اوندے واسطے مسائل کھڑا کریندے۔ تساں کیویں فائٹ کیتی ہے معاشرے وچ اپݨی جگہ بݨاوݨ واسطے، اپݨا نام بݨاوݨ واسطے؟ ذرا ناظرین کوں ݙسیسو۔ سب توں پہلے کائنات بی بی، میں تہاݙا شکریہ ادا کریندی ہاں کہ تساں میکوں ہیں قابل سمجھے وے، اپݨے پروگرام دے وچ دعوت ݙتی ہے وے۔ تساں جا بھیݨیں دے اتے میں فخر کریندی ہاں کہ کائنات بی بی، تساں ہی گھٹ ہیں معاشرے دے وچ فائٹ کائنی کیتا، جیڑھی کہ اڄ تہاݙی شخصیت وی ماشاءاللہ ڈسٹرکٹ کنوں اڳوں پہچاݨی ویندی ہے۔ تے ایویں تہاکوں ݙیکھ ݙیکھ کے ساݙے دل وچ وی جذبہ پیدا تھی ڳئے کم کرݨ دا۔ تساں ڳالھ کریندے پئے ہو سوشل سیکٹر دی۔ واقعاً ساݙے معاشرے دے اندر وچ کوئی خاتون دا ٻاہر نکلݨ ٻہوں ہی اوکھا ہے۔ تے ایندے واسطے اے ہے کہ اے ہک، میں سمجھدی ہاں کہ ہک جنگ ہے۔ اے جنگ جیڑھی ہے کہیں نہ کہیں خاتون کوں لڑنی ہے۔ میں کہ میݙے بعد کوئی اے جنگ لڑے ودا، کیوں نہ رقیہ بی بی ہیں جنگ کوں توں آپ ہی شروع کر۔ کائنات بی بی، میں سوشل سیکٹر دے وچ کجھ بچپن کنوں اینجھے خواب ہن جیڑھے میں ستے کائنی ݙٹھا، ہمیشہ جاڳدے ݙٹھے۔ انہیں خوابیں کوں میں مکمل کرݨ چاہندی ہاں، اوندی تکمیل تک پہنچݨ چاہندی ہاں۔ میݙے ذہن دے وچ ہا کہ اے معاشرے، ساݙے معاشرے دے اندر وچ جیڑھے غریب خاتون ہن، ہنیں واسطے کجھ کیتا ونڄے۔ میکوں یاد آندے کہ بچپن وچ میں ایویں دیوار دی ٹیک لڳ کے ٻاہندی ہامی، اکھیں نوٹ ٻاہندی ہامی تے میں آہدی ہامی کہ کݙاہیں او وقت ہوسی، میں ایں اپݨے علاقے، ہیں اپݨے وسیب واسطے کجھ نہ کجھ کر سڳساں، یا اے رستہ میکوں کیویں ملسی، میکوں کیویں تلاش کرݨے، میکوں کیویں ڳولݨے۔ الحمدللہ، جیڑھے اتھاں کر میں تعریف کریساں سب توں پہلے اپݨے بھراویں دی، جنہیں ہیں معاشرے دے وچ میکوں سروائیو کرواوݨ واسطے مائک اچ پچھوں کھڑین۔ میݙا ہتھ پکڑ کے او ٹرے نہیں، بلکہ انہیں میݙا ہتھ پکڑ کے ایویں چھوڑ ݙتے کہ توں ونڄ، ونڄ کے کم کر۔ کائنات بی بی، میں سن 95 دے وچ الیکشن لڑیاں، پہلا کونسلر دا۔ اتھاں کر میݙی سفارش کہیں سردار نہیں کیتی، کہیں خان نہیں کیتی۔ میں آپ ونڄ کے ہوں ویلے پوری یونین کونسل دے اندر دے وچ ووٹ گھنݨے پوندے ہن تے تب ونڄ کے لیڈی کونسلر بݨدی ہئی۔ ہوں زمانے چ میں 1243 ووٹ گھدے اور اوں ویلے میکوں بڑی خوشی تھئی ہے، جینجھے ویلے ہر جوان، ہر ٻال دے، ہر ٻڈھے دے منہ کولوں نکلدا پیا کہ سݨاؤ، پھل آلی بی بی جیتی ہے یا کائنی جیتی۔ میں ݙٹھے کہ معاشرے دے وچ اگر تساں کوئی پازیٹیو کردار ادا کریندے پیو، ڈھیر سارے لوگ اینجھے ہن جیڑھے تہاکوں سرہیندے پئے ہوندن۔ اور مہربانی ہے انہیں لوگیں دی جنہیں میکوں ووٹ ݙتا۔ ݙوجھے دفعہ میں ولا الیکشن لڑیاں، اوندے چ انہیں میکوں الیکشن ووٹ ݙتے، میں الیکشن کھٹیے۔ ولا کائنات بی بی، میں ݙٹھے کہ سوشل سیکٹر وچ، این جی او سیکٹر دے وچ جیڑھے میں کم کیتے، میں ݙٹھے کہ معاشرے دے وچ ڈھیر ساریاں اینجھاں کمیاں پین تھیاں۔ میکوں اے ہر پاسوں ہر شے ݙسݨ شروع تھی ڳئی ہے وقت دے نال نال۔ سوشل سیکٹر ہے، این جی او سیکٹر وچ کم کر کے میں خواتین کوں کتنا مستفید کر سڳدی ہاں، یا ݙوجھا ہے کہ میں اتھاں آہدی رہندی ہاں کہ جیڑھے ݙند اچ درد ہے، ہوں درد دی کیفیت دا او بندہ ہی ڄاݨدے جیندے ݙند دے درد ہوندے۔ جیڑھے ساݙیاں مقامی کمزوریاں ہن، جیڑھے اساں مقامی لوگ ہوں، چاہے او مرد ہن، چاہے او خاتون ہے، او جیڑھے ونڄ کے اپݨے ڳلی نالی اپݨی ہوں خاتون کوں ݙیہدی ہے، جیڑھی بیوہ ٻیٹھی ہے، جیندے سر دے اتے چھت کائنی، جیندے تن دے اتے لباس کائنی۔ میں آہدیاں ساݙا کوئی خان سردار بعد اچ آندے، اساں مقامی لوگ ہوں، اساں ہیں ݙکھ درد کنوں پہلے مستفید تھی ویندوں۔ میں آکھیے بھئی کیوں نہ میں الیکشن اچ وی کم کراں، نال جیڑھا ہے نا این جی او سیکٹر اچ وی کم کراں، ݙوہیں چیزاں نال گھن کے ٹراں، تاکہ میں معاشرے کوں جتنا مستفید کر سڳدی ہاں اتنا مستفید کراں۔ اور الحمدللہ میں اے کیتا وی ہے۔ میݙے کنوں پروجیکٹ ہن، پی پی ایف میکوں پروجیکٹ ݙتے، جیڑھا پی اوز میݙا این آر ایس پی ہا، یونیسیف میݙے نال کم کیتے، I R M کم کیتے، ایل ایس او دعا دی میں پریزیڈنٹ ہاں۔ انہاں میکوں جیڑھے جتنا we project ݙتے ہن، میں علاقے دے وچ ونڄ کے او خواتین کوں ݙتے، جنہیں دی چھت کائنا ہئی انہیں دی چھت بݨی ہے، جیڑھا خاتون بغیر بزنس they ٻیٹھیاں ہن انہیں کوں میں قرضہ ݙتے، انہیں کوں میں لائیو سٹاک ݙتے، انہیں کوں میں سلائی سینٹر کھول کے ݙتے۔ اڄ الحمدللہ جیڑھے میں انہیں معذور ہن، انہیں کوں جیڑھے کریانہ شاپ انہیں دی میں ݙیہدی ہاں، ہک معذور ہے اتھاں شاہ جمال کالونی دے وچ، میں جیڑھے ویلے اونکوں ݙیہدی ہاں نا، ہک زمانہ او ہا اوندی روٹی کائنا ہئی۔ او آہدا میݙی بھیݨ پڑھدی کائنی پئی۔ اڄ اوندی بھیݨ پڑھدی پئی ہے، انہیں دے گھر دا کھاوݨ پیوݨ ہے۔ میݙا ہمیشہ اتھوں شاہ جمال کالونی کنوں گزر تھیندے۔ میکوں ݙیکھ کے اتنا خوشی محسوس تھیندی ہے کہ ہک بندہ میݙی تھوڑی جیہاں محنت کرݨ دے نال اڄ ݙیکھو او گھر اچ عزت دے نال روٹی وی کھاندے پئن، انہیں دے ٻال تعلیم وی حاصل کریندے پئن، او ٻال عزت نال ٻہہ کے اپݨا بزنس we کریندا ٻیٹھے۔ جی ماشاءاللہ، ݙیہدے پیو تساں رقیہ بی بی دیاں کاوشاں، انہاں دی محنت، انہاں دا جذبہ اور انہاں دا او جیڑھی جدوجہد ہے کہ او ضائع نہیں ڳئی، بلکہ او کہیں نہ کہیں شکل دے وچ جیڑھا نا عملی طور تے انہیں کم کیتے اور پبلک کوں، انہیں عوام کوں، غریب لوگیں کوں جیڑھا نا براہ راست فائدہ ݙتے۔ یقیناً ایہو انسانیت ہے، ایہو ہی مطلب صدقہ جاریہ ہے جیڑھا کہ ساݙی آخرت وی سدھریندے۔ تے رقیہ بی بی، تساں سیاست وچ وی ہو اور ماشاءاللہ تساں ہݨ جیڑھا الیکشن 2018 جولائی دے، 25 جولائی کوں تھئے، اوندے تساں ایم پی اے دے امیدوار وی ہاوے۔ بالکل۔ ایویں ہاوے نا؟ بالکل۔ تے 11,000 کوں ودھ کے تساں ووٹ وی کیتے۔ بالکل۔ تے پاکستان دے وچ تاں عورت دا جیڑھا سیاست دے حوالے نال اگر کردار ݙٹھا ونڄے تاں ٻہوں گھٹ ہے۔ بالکل۔ تے معاشرہ جیڑھا ہے نا، اے آہدے کہ بھئی عورت کوں اگر او الیکشن وچ براہ راست آندی وی ہے تاں مرد اے سمجھدن کہ جیڑھا بھئی عورت ہے کتھاں، کیونکہ ساݙے علاقے وچ یا ساݙے جیڑھا ہک بݨیا کھڑے سیٹ اپ کہ کورٹ کچہریاں، پٹواری، تحصیلدار، تے بھئی اے عورت ذات ہے، اے کتھاں ونڄ سڳدی ہے، لہذا مردیں کوں زیادہ پریفر کیتا ویندے، انہیں کوں جتوایا ویندے، عورت دی نسبت اتے اعتماد نہیں کیتا ویندا۔ لیکن ݙیکھو، بے نظیر دی وی مثال ساݙے سامݨے ہے۔ بالکل ایویں۔ تساں دا کیا خیال ہے کہ خواتین کیوں اتنا، مطلب، کیوں سارے، مطلب، مرد حضرات یا معاشرہ جیڑھا نا ایں نظر رکھدے کہ عورت ہے کیونکہ کمزور ہے، اے کورٹ کچہری دے چکر نہیں لا سڳدی، جیڑھے انہاں دے مسائل ہوندے ہن تھاݨے کچہری دے، پٹواری دے، زمین دے، جائیداد دے، لہذا اے کیا، مطلب، کہ سوچ جیڑھی ہے کیویں تبدیل تھیسی؟ کیا عورت واقعی نہیں کر سڳدی اے سارے کم؟ اتھے میں کائنات بی بی آکھساں کہ اے معاشرے دی اپݨی خود غرضی ہے، معاشرے دی اپݨی تنگی ہے۔ جینڈر اچ تساں ݙیکھو کہ جنس دا فرق ضرور ہے، لیکن ہر او کم خاتون کر سڳدی ہے جیڑھا کم مرد کریندا پئے۔ مرد دی غیرت اتھاں تاں ہے کہ او کپاہ چڑویندے اپݨی ذال کوں۔ مرد دی غیرت اتھاں تاں اجازت ݙیندی ہے، آپ او ہوٹلیں دے اتے ٻیٹھا رہندے، عورتاں ہنیں دیاں رمبے مریندین۔ مرد دی غیرت اتھاں اجازت نہیں ݙیندی کہ معاشرے دے وچ ساݙی خاتون کوئی سیاست وچ آوے۔ یا میں آہدی ہاں کہ مہربانی ہے ݙوجھے نمبر دے اتے میݙے جوان دی، جئیں میݙے اتے اعتماد کیتے، اور ہوندے اعتماد دی وجہ کنوں اڄ میکوں اے مقام ملیے کہ میں این اے دے اتے وی الیکشن لڑی ہاں اور ماشاءاللہ 11,000 کجھ میں ووٹ گھدے۔ اور میں فخر کریندی ہاں اپݨی فیملی دے اتے، ماشاءاللہ پڑھی لکھی میری فیملی۔ این اے تساں نیشنل اسمبلی تے؟ نیشنل اسمبلی دے اتے۔ پی پی تے نہیں لڑے؟ پی پی تے نہیں۔ ٹھیک۔ لیکن میں ہک آکھدی ہاں کہ کجھ اے تک پہنچݨ واسطے کائنات بی بی قربانیاں وی میکوں گھٹ نہیں ݙیوݨیاں پئے ڳیاں۔ میں آہدی ہاں جیڑھا او میں آفس بݨائے عورتیں واسطے، اوندے جیڑھا ایرے ہن، میکوں پاݨی نال نہیں پساوݨے پئے ڳئے، ہنجوں نال پساوݨے پئے ڳئے۔ اوندے جیڑھا میں دیواراں ݙتم یا اوندی جیڑھی چھت مکمل تھئی ہے، جیڑھی اڄ ہوں چھاں تلے خواتین ٻہہ کے اپݨے ݙکھ سکھ شیئر کریندین یا مستفید تھیندین، او میݙی کوئی اتھاں کر زندگی دا کم عرصہ نہیں لڳیا، زیادہ عرصہ لڳے۔ محنت میں کافی سال تھی ڳئے کریندی پئی ہاں، لیکن ہوں میݙی محنت کوں مختلف شکل دے وچ، شیطان کݙی آپ نہیں آندا، خود نہیں آندا، او مختلف شکلیں اچ آندے۔ کہیں ویلے رشتے داریں دی شکل اچ آندے، کہیں ویلے بھرپی دی شکل اچ آندے، کہیں ویلے برادری دی شکل اچ آندے۔ او آ کے اٹیک کریندے کہ توں اے غلط کریندی پئی یا تیݙا اے کم غلط ہے۔ بھئی ہک خاتون، اڄ وی میں ݙیکھاں، اپݨی جیڑھی میݙی برادری the approach ہے یا جیڑھی میݙی گھر the approach ہے، خاندان the approach ہے، اڄ وی ایں چیز کوں ٻہوں گھٹ ایکسیپٹ کریندے پئن، جیڑھے مقام دے اتے میں پہنچی ہاں۔ لیکن میں اللہ دی ذات دا شکر ادا کریندی ہاں کہ کجھ خاندان وچوں ایجھے لوگ وی ہن جنہیں میݙے نال برادری تک ہی ختم کر ݙتی ہے۔ میں آہدی ہاں اتھاں کہ جیڑھے ویلے میݙے سامݨے کوئی مقصد ہا، میں اپݨے مقصد کوں سامݨے رکھے۔ میں اے نہیں ݙٹھا پچھوں مڑ کے میݙے نال برادری، اگر میں حق دے اتے ہاں، میں ہوں کوں ثابت کر کے ݙکھالیا وی ہم۔ اتھاں رک نہیں ڳئی۔ میکوں روکݨ دی خاطر ڈھیر سارے شیطانی قوتاں ہن جنہیں میݙا رستہ روکݨ دی کوشش کیتے، لیکن میں اللہ دا ناں گھن کے نکلی ہاں اور شکر ہے اللہ دی ذات دا، الحمدللہ۔ پہلے میݙی ہک پہچاݨ جیڑھی ہے اپݨی وستی دے اندر ہئی، ہک برادری دے اندر ہئی، اڄ میݙی پہچاݨ موضع اچ لڳی ڳئی ہے، یونین کونسل اچ لڳی ڳئی ہے، ولا تحصیل اچ ہے، ولا ڈسٹرکٹ اچ ہے۔ ہݨ جیڑھا ہے نا، ہݨ میکوں دنیا دی، میں سمجھدی ہاں جیڑھی سٹیج دے اتے میں پہنچی ہاں، دنیا دی کوئی طاقت وی کوئی اچھا نیک کم کرݨ کوں بالکل نہیں روک سڳدی۔ ماشاءاللہ جی، تساں جذبہ جیڑھا ہے نا رقیہ بی بی the سݨدے پیو، انہاں دی گفتگو سݨدے پیو کہ مضبوطی نال ڈٹے کھڑے ہن اور اپݨے اوں کامیابی دے سفر تے جیڑھا نا گامزن ہن۔ انشاءاللہ انہاں کوں منزل جیڑھا نا ضرور ملسی اور بلکہ پہنچݨ والے وی ہن۔ باقی عورت ذات کوں ہمیشہ معاشرے دے وچ مزاحمت دا ہی سامݨا رہ ڳئے۔ او گھر والے دی شکل اچ، اولاد دی شکل اچ، بھرا دی شکل اچ، پیو دی شکل اچ، رشتے دار دی تے معاشرے دی شکل اچ۔ لیکن جیڑھی باہمت عورت ہوندی ہے، او کنہیں وی انہیں مشکلات کوں جیڑھا نا فیس کریندی ہوئی کمزور کݙی نہیں تھئی، بلکہ اوندا مزید جذبہ بیدار تھیندے، مزید اونکوں پختہ کریندے۔ اور اڄ او سٹیج تے رقیہ بی بی اعتراف کریندی ہے کہ میں جیڑھا نا ڈھیر سارے قربانیاں ݙیوݨ دے بعد جݙاں ہیں مقام تے پہنچی ہاں تاں ہݨ میکوں کوئی نہیں روک سڳدا۔ انشاءاللہ ساݙا وسیب، ساݙا پاکستان، ساݙے وسیب دیاں عورتاں میرے خیال اچ اڄ تے گفتگو سݨ تے، اڄ تے ڳالھیں سݨ تے، اور ڈھیر سارے ساݙے بھرا جیڑھے پروگرام کوں ݙیہدے ٻیٹھے ہوسن، یقیناً او وی ایہو کجھ سوچیندے ہوسن کہ ساݙے گھر دی دھی بھیݨ وی جیڑھی ہے نا، او رقیہ بی بی ہووے، کیونکہ تساں اپݨی دھی تے بھیݨ کوں، اپݨی بیٹی کوں تساں جب تک اعتماد نہ ݙیسو، معاشرے دے وچ اوکوں ہک اچھا انسان، ہک اچھا شہری، پاکستانی شہری ہووݨ دا جیڑھا نا ہک نہ کردار ادا کرݨ ݙیسو، او تک جیڑھے نا مسائل تھیندے رہ ویسن۔ اور پاکستان وچ ترقی نہ تھیوݨ دی وجہ وی ہے کہ اساں اپݨے بھیݨیں تے، اپݨے ٻالیں تے جیڑھا اعتماد گھٹ کریندوں، انہاں کوں دبا تے رکھدوں اور اساں اے سمجھدوں کہ معاشرہ خراب ہے تے ایندے نال جیڑھا نا ساݙی بھیݨ یا ساݙی بیٹی عدم تحفظ دا شکار ہے۔ تے ایجھی ڳالھ کائنی، تہاݙا اعتماد ہی سب توں زیادہ پروٹیکشن ہوندی ہے، تہاݙا حوصلہ ہی ہوندی جیڑھی نا اوندے اعتماد کوں، اوندے جذبے کوں مزید نکھریندی ہے۔ تے جݙݨ تساں انگلی پکڑ تے اپݨی بیٹی کوں نال ٹریسو، یقین کرو، او تہاݙا سر فخر کوں بلند کریسی، کݙیں جھکسی کائنا۔ ایندے نال ہی، رقیہ بی بی، میں تہاݙا ٻہوں شکریہ ادا کریندی ہاں کہ تساں تشریف گھن آئے وے، ٹائم ݙتے وے، ٻہوں سوہݨیاں سوہݨیاں ڳالھیں کیتے وے۔ انشاءاللہ ولا کہیں پروگرام دے وچ ولا تہاکوں سݙیسوں۔ انشاءاللہ۔ تے ناظرین، ایندے نال ہی میکوں ݙیسو اجازت۔ انشاءاللہ نویں مہمان دے نال ولا اساں حاضر تھیسوں۔ ہوں ویلے تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔